أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الاسم المنصوب. أولا، علامات نصب الاسم. چۈشۈم كىرىشلەپ قىلىدىغان ئىسىملار. بىرىنچى سۆزلىمەكچى بولغان مەزمۇنىمىز ئىسىمنىڭ نەسب قىلىش ئالامەتلىرى، يەنى ئىسىمنىڭ چۈشۈرۈم كېلىش ئالامەتلىرى قايسىلار دېسەك، علامة نصب الاسم هي الفتحة والياء. ئىسىمنىڭ چۈشۈرۈم كېلىش ئالامەتلىرى مۇشۇ پەتھە، يا، كەسرە، ئەلىپتىن ئىبارەت تۆت نەرسە بولىدۇ. يەنى ئىسىمنىڭ چۈشۈرۈم كېلىش ئالامەتلىرى نېمە ئىكەن؟ تۆت. بىرى پەتھە، ئىككىنچىسى يا، ئۈچىنچىسى كەسرە، تۆتىنچىسى ئەلىپ. ئاندا پەتھە قانداق ئىسىملاردا نەسبىلىكنىڭ ئالامىتى بولىدۇ؟ يا قانداق ئىسىملاردا نەسبىلىكنىڭ ئالامىتى بولىدۇ؟ كەسرە قانداق ئىسىملاردا نەسبىلىكنىڭ ئالامىتى بولىدۇ؟ ۋە ئەلىپ قانداق ئىسىملاردا نەسبىلىكنىڭ ئالامىتى بولىدۇ؟ دېگەن بىر سوئال كاللىمىزغا كېلىدۇ. الفتحة في المفرد وجمع التكسير. پەتھە بىرلىك ئىسىملاردا ۋە جەمئۇت تەكسىردە، پەتھە بىرلىك ئىسىملاردا ۋە جەمئۇت تەكسىردە نەسبىنىڭ چۈشۈرۈم كېلىش ئالامەتلىرى بولىدۇ. مەسىلەن، قاد السائق السيارة. يەنى قاد السائق السيارة دېسەك، مەسىلەن، شوپۇر ماشىنىنى ھەيدىدى دېگەن بولدى. يەنى شوپۇر ماشىنىنى ھەيدىدى دېسەك، قاد فېئىل، السائق فاعىل. يەنى قاد فېئىل ماضى مبني على الفتح. السائق فاعل مرفوع، علامة رفعه الضمة. السيارة مفعول به منصوب، علامة نصبه الفتحة. دېمەك، مۇشۇ يەردە السيارة دېگەن مۇشۇ قاد دېگەن پېئىلنىڭ مەپئۇل بولۇپ نەسب قىلغان، نەسبىلىك ئالامىتى نېمە ئىكەن؟ پەتھە. چۈنكى سيارة مۇپرەت ئىسىم بولغانلىقى ئۈچۈن. شرح المدرس النصوص، ئوقۇتقۇچى تېكىستلەرنى چۈشەندۈردى دېسەك، شرح فېئىل ماضى مبني على الفتح، المدرس فاعل مرفوع، علامة رفعه الضمة، النصوص مفعول به منصوب، علامة نصبه الفتحة. دېمەك، النصوص مۇشۇ جەمئۇت تەكسىر، نەسسۇننىڭ كۆپلۈكى نۇسۇس، جەمئۇت تەكسىر بولۇپ، مۇنۇ بۇ يەردە مەپئۇلۇن بىھ بولغان، مەپئۇلۇن بىھ دېگەن نەسب قىلىپتۇ، چۈشۈرۈم كېلىشلەپ كەتتى. بۇ يەردە نەسبىلىكنىڭ ئالامىتى، يەنى چۈشۈرۈم كېلىشنىڭ ئالامىتى نېمە دېسەك، الفتحة. مانا دېمەك، بىرلىك ئىسىملاردا ۋە جەمئۇت تەكسىرلەردە پەتھە نەسبىگە ئالامەت بولىدىكەن. ئۇنىڭدىن باشقا مىساللارنى كۆرسەكمۇ بولىدۇ. مەسىلەن، رأيت قمرا في السماء دېسە، مەن ئاسماندا ئاينى كۆردۈم دېسەك، رأى فېئىل، ت فاعىل، قمرا مفعول به منصوب، علامة نصبه الفتحة. شۇڭا نەسبىنى چۈشۈرۈم كېلىش دېدۇق، پەتھەنى زىبەر دېدۇق. دېمەك، قاد السائق السيارة دە سيارة چۈشۈرۈم كېلىشلەپ كەلدى. چۈشۈرۈم كېلىش ئالامىتى بۇ يەردە زىبەر دېمەكچى. پەتھەنى زىبەر دەپ تەرجىمە قىلساق بولىدۇ. ئىككىنچىسى يا. الياء في المثنى وجمع المذكر السالم. يا ئىككىلىك ئىسىملاردا ۋە جەمئىي مۇزەككەر سالىملاردا يا چۈشۈرۈم كېلىشنىڭكى ئالامىتى بولىدۇ. الياء في المثنى وجمع المذكر السالم. ئىككىلىك ئىسىملاردا يا چۈشۈرۈم كېلىشكە ئالامەت ۋە جەمئىي مۇزەككەر سالىمدا چۈشۈرۈم كېلىشكە ئالامەت. مەسىلەن، اشتريت كتابين، اشتريت كتابا دېسەك زىبەر قىلدى، بىرلىك ئىسىم. اشتريت كتابين دېسەك ئىككىلىك ئىسىم بولدى. ئەنە شۇ يەردە اشتريت كتابين دېسەك، كتابيندىكى يا بۇ نەسبىگە ئالامەت، چۈشۈرۈم كېلىشكە ئالامەت، چۈنكى ئىككىلىك ئىسىم. جەمئىي مۇزەككەر سالىمدا مۇشۇنداق، مەسىلەن، أحب المسلمين، أحب المسلمين، مەن مۇسۇلمانلارنى ياخشى كۆرىمەن دېسەك، مۇشۇ يەردە مسلمين بۇ مەپئۇلۇن بىھ، أحب دېگەن پېئىلنىڭ مەپئۇلۇن بىھ بولۇپ، أحب دېگەن پېئىلنىڭكى بۇ چۈشۈرۈم كېلىشلەپ كەلگەن مەپئۇلۇن بىھ بولغانلىقى ئۈچۈن چۈشۈرۈم كېلىش ئالامىتى بۇنىڭدا نېمە دېگەندە، يا. چۈنكى جەمئىي مۇزەككەر سالىم. دېمەك، ئىككىلىك ئىسىملاردىكى يا ۋە جەمئىي مۇزەككەر سالىمدىكى يا چۈشۈرۈم كېلىشكە ئالامەت دېمەكچى. بۇنى يەنى ئاستىدىن ئوتتۇرىغا قويىمىز. مەسىلەن، وهذه الياء ليست جزءا من الاسم. دېمەك، ئىككىلىك ئىسىمدىكى يا، كتابين دېسەك، كتابەيندىكى يا، مسلمين دېسەك، مۇسلىمىندىكى يا، بۇ يا ليست جزءا من الاسم. ئىسىمنىڭ بىر جۈزئىسى، ئىسىمنىڭ مەلۇم قىسمى ئەمەس. بۇ ئىسىمنىڭ كېيىن قوشۇلغان بىر بۆلەك، بۇ ئىسىمنىڭ ئەسلى بىر جۈزئىسى ئەمەس. وإنما تضاف إليه كعلامة للتثنية أو الجمع. ئۇ يا شۇ ئىسىمغا تۇزاپۇ، قوشۇلغان دەيدۇ. شۇ جەمئۇ مۇزەككەر سالىمدىكى ۋە تەسنىيە ئىسىمدىكى يا شۇ ئىككىلىك ئىسىمغا ئەسلى قوشۇلغان. نېمە ئۈچۈن دېسە، كعلامة للتثنية. ئىككىلىكنىڭ ئالامىتى بولۇپ ياكى كۆپلۈكنىڭ ئالامىتى بولۇپ قوشۇلغان. دېمەك، بۇ يەردىكى يا ئىككى نەرسىگە ئالامەت. مۇسلىمەين دېسەك، مۇسلىمەيندىكى ئىككىلىكتىكى يا، مۇسلىمىنە دېسەك، مۇسلىمىندىكى يا، يەنى جەمئۇ مۇزەككەر سالىمنىڭ ياسى ۋە تەسنىيەنىڭ ياسى، بۇ ئىككىلىك ئىسىمنىڭ ياسى، بۇ ئىككى نەرسىگە ئالامەت. بىرى، بۇ چۈشۈم كېلىشنىڭ ئالامىتى ۋە ئىسىمنىڭ ئىككىلىك بولغانلىقىنىڭ ئالامىتى. كعلامة، شۇڭا بۇ ئىككىلىك ئىسىم قوشۇلىدۇ. شۇ قوشۇلغاندىن كېيىن ئىسىم ئىككىلىك بولىدۇ. كعلامة للتثنية والجمع. ئىسىمنىڭ ئىككىلىك ئىكەنلىكىنىڭ ئالامىتى بولۇش سۈپىتىدە ۋە كۆپلۈك بولۇشنىڭ ئالامىتى سۈپىتىدە قوشۇلىدۇ. ويفتح ما قبل ياء المثنى. ۋە ئىككىلىكنىڭ ياسىنىڭ ئالدىنقى ھەرپى پەتھە ئوقۇلىدۇ. ويكسر ما قبل ياء الجمع. جەمئۇ مۇزەككەر سالىمنىڭ ياسىنىڭ ئالدىنقى ھەرپى كەسرە ئوقۇلىدۇ. مەسىلەن، قابلت المدرسين، ئىككى ئوقۇتقۇچى بىلەن كۆرۈشتۈم دېسەك، قابل پېئىل پائىل، المدرسين مەپئۇلۇن بىھى، مەپئۇلۇن بىھى بولۇپ چۈشۈم كېلىشلەپ كەلگەن. بۇ يەردە نەسبىلىكنىڭ ئالامىتى يا. بۇ مۇدەررىسەيندىكى يا ھەم ئىككىلىككە ئالامەت ۋە ھەم نەسبىگە، چۈشۈم كېلىشكە ئالامەت بولۇپ تۇرىدۇ. شۇ مۇدەررىسەين، قابل پېئىلنىڭ مەپئۇلۇن بىھى مەنسۇب، ئالامەتى نەسبى الياء نيابة عن الفتحة دەيمىز. يا نەسبىگە ئالامەت، ئەمما پەتھەگە نائىب بولۇپ كەلگەن دەيمىز. نيابة عن الفتحة دېگىنىمىز بار شۇ. ياكى نىيابەتەن دېمىسەكمۇ بولىدۇ. قابلت المدرستين. مەن ئىككى دانە ئايال ئوقۇتقۇچى بىلەن كۆرۈشتۈم دېسەك، مۇشۇ مۇدەررىسەتەين، ئەسلى مۇدەررىسە. بۇ يا قوشۇلدى، ئىككىلىك بولدى، ھەم چۈشۈم كېلىشكە ئالامەت بولۇپ كەلدى دەيمىز. كان اللاعبون متنافسين. تەنھەرىكەتچىلەر مۇسابىقىلەشكۈچى ئىدى دېسەك، كان ئەپئال ناقىس، اللاعبون ئىسمىسى، متنافسين ئۇنىڭ خەبىرى بولدى. مۇشۇ يەردە كاننىڭ خەبىرى مەنسۇب، نەسب قىلىنتتى، متنافسين مۇشۇ يەردە چۈشۈم كېلىشلەپ كەلدى. چۈشۈم كېلىشنىڭ ئالامىتى متنافسينەدىكى يا. بۇ يا ھەم ئىسىمنىڭ چۈشۈم كېلىشلەپ كەلگەن ئالامىتى، يەنى پەتھەگە نائىب بولۇپ كەلگەن. متنافسين، خەبەر كان مەنسۇب، ئالامەتۇ نەسب الياء، نيابة عن الفتحة دەيمىز. بەزى كىتابلاردا ئۇنى دەيدۇ، بەزى دېمەيدۇ. ۋە شۇنداقلا بۇ يا ھەم ئىككىلىككە، جەمئىيلىككە ئالامەت، مۇتاناپىسىندىكى يا، مۇشۇ مۇتاناپىسى دېگەن ئىسىمنىڭ كۆپلۈك ئىكەنلىكىنىڭ ئالامىتى بولىدۇ، ھەم شۇ ئىسىمنىڭ چۈشۈم كېلىشلەپ كەلگەنلىكىگە ئالامەت بولىدۇ. ئەمدى ئىسىمنىڭ نەسبىلىك ئالامەتلىرىدىن ئىككىنچى ئالامەت، ئۈچىنچى ئالامەت كەسرە. كەسرەمۇ نەسبىگە ئالامەت بولىدۇ. بەزى چۈشۈم كېلىش ئالامىتى كەسرە بولۇپ كېلىدۇ. نېمىلەردە دېسە، في جمع المؤنث السالم. ئاياللىقنىڭ ساغلام كۆپلۈكىدىكىدە كەسرە نەسبىگە ئالامەت بولىدۇ. مەسىلەن، رأيت الممرضات. رأيت الممرضات، مەن سېسترالارنى كۆردۈم دېسەك، رأى پېئىل تۇ پائىل. الممرضات مەپئۇلۇن بىھ مەنسۇب، ئالامەتۇ نەسبى الكسرة نيابة عن الفتحة. مۇشۇ يەردىكى جەمئىي مۇئەننەس سالىمدىكى كەسرە پەتھەگە ۋەكىللىك قىلالايدۇ. الممرضات مۇشۇ يەردە، بۇ الممرضات جەمئىي مۇئەننەس سالىم، يەنى زىبەر ئوقۇلىدىغان يەردىمۇ زىر ئوقۇلىدۇ. زىر ئوقۇلىدىغان يەردىمۇ زىر ئوقۇلىدۇ دېگەن گەپ مانا مۇشۇ. شۇ مۇمەررىزاتتىكى، شۇ مۇمەررىزات مەنسۇب، ئالامەتۇ نەسبى الكسرة نيابة عن الفتحة. پەتھەنىڭ ئورنىدا نائىب بولۇپ كەلگەن كەسرە بۇ. دېگەن بولدى. الألف، ئۈچىنچىسى ئەلىپ، تۆتىنچىسى، ئىسىمنىڭ چۈشۈم كېلىش ئالامەتلىرىنىڭ تۆتىنچىسى ئەلىپ، في الأسماء الخمس، بەش ئىسىمدا. مەسىلەن، شاهدت أخاك، شاهدت أخاك. مەن سېنىڭ قېرىندىشىڭنى شاھىت بولدۇم، ياكى سېنىڭ قېرىندىشىڭنى كۆردۈم دېسەك، شاھەدەتىل تۇپەيل. ئەخاك مەپئۇلۇن بىھ. ئەخاك مەپئۇلۇن بىھ بولۇپ مەنسۇب، ئالامەتۇن نەسبى ئەلىپ. لأنه مضاف إلى غير ياء المتكلم. چۈنكى مۇتەكەللىمنىڭ ياسىنىڭ غەيرىگە مۇزاپ. بۇ بەش ئىسىم، ئەخۇن، ئەبۇن، ھەمۇ، پۇ، زۇدىن ئىبارەت بەش ئىسىم. بۇ ھېچقانداق نەرسىگە مۇزاپ بولمىغاندا، نەسبىلىك ھالىتى پەتھە، كەسرىلىك، چۈشۈم كېلىشى نەسبىلىك ھالىتى پەتھە، جەرلىك ھالىتى كەسرە، رەپئىلىك ھالىتى زاممە بولىدۇ. ئەمما مۇتەكەللىم ياسىغا مۇزاپ بولسا، داۋاملىق مۇتەكەللىم ياسىغا مۇزاپ بولسا، داۋاملىق نېمە بولىدۇ؟ مۇشۇ تەقدىرەن كەسرە بولىدۇ، تەقدىرەن بولىدۇ. ئەمما مۇزاپ بولاپتۇ، چوقۇم مۇتەكەللىمنىڭ ياسىنىڭ غەيرىگە مۇزاپ بولغان بولسا، بۇ چاغدا نەسبىلىك ھالىتى ئېلىپ بولىدۇ، رەپئىلىك ھالىتى ۋو بولىدۇ، جەرلىك ھالىتى كەسرە بولىدۇ. نېمە؟ يا بولىدۇ. مەسىلەن، شاھەدتۇ ئەخاك، جائە ئەخۇك، سەللەمتۇ ئەلا ئەخىك دېگەنگە ئوخشاش. شۇڭا بەش ئىسىملاردا نەسبىلىك ئالامىتى ئەلىپ بولىدۇ دېگىنىمىز مانا مۇشۇنىڭدىن ئىبارەت. مەلھۇزە، ئىزاھات. تسمى الفتحة علامة النصب الأصلية. دېمەك، يۇقىرىقى تۆت ئالامەتتىن پەتھە، ئەلىپ، يا، كەسرىدىن ئىبارەت بۇ تۆت ئالامەتتىن پەتھە ئالامەتۇل ئەسلىيە. پەتھە چۈشۈم كېلىشنىڭ ئەسلى ئالامىتى دەپ ئاتىلىدۇ. چۈشۈم كېلىشنىڭ ئەسلى ئالامىتى پەتھە بولىدۇ. وتسمى العلامات الأخرى. باشقا ئالامەتلەر، ئۇ باشقا ئالامەتلەر قايسى؟ يا، كەسرە، ئەلىپتىن ئىبارەت ماۋۇلار ئالامەتۇن نەسبىل فەرئىيە. چۈشۈم كېلىشنىڭ قوشۇمچە ئالامەتلىرى ھېسابلىنىدۇ. ئەسلى ئالامەت ئەمەس، قوشۇمچە ئالامەتلىرى دەپ قارىلىدۇ. ينصب الاسم المعتل الآخر بالألف. ئاخىرى ئەلىپ بىلەن ئىللەتلىك قىلىنغان ئىسىم. پەتاغا ئوخشاش، مۇستەپاغا ئوخشاش، ئەساغا ئوخشاش، ھەراغا ئوخشاش. شۇنداق ئاخىرى ئەلىپ بىلەن ئىللەتلىك قىلىنغان ئىسىم دېگىنىمىز، يەنى ئىسىم مەقسۇر دېمەكچى. ئىسىم مەقسۇر. ئاخىرى ئەلىپ بىلەن ئىللەتلىك قىلىنغان ئىسىم قانداق ئىسىم؟ ئىسمۇل مەقسۇر. پەتا، مۇستەپاغا ئوخشاش. ئاخىرىدا ئەلىپ بىلەن ئىللەتلىك قىلىنغان ئىسىملار نەسب قىلىدۇ. بفتحة مقدرة على آخره. ئاخىرىدا بار دەپ قارالغان پەتھە بىلەن چۈشۈم كېلىشلەپ كېلىدۇ. لتعذر نطقها. ئۇنى تەلەپپۇز قىلىش قىيىن بولغانلىقتىن. چۈنكى ئاخىرىدا ئېلىپى مەقسۇر بولغان بۇنداق ئىسىملارنىڭ ئاخىرىدا زىبەر، زىر، پەشنى تەلەپپۇز قىلىش ئۆزرىلىك بولاپ قالغانلىقى ئۈچۈن ئاخىرىدا بار دەپ قارالغان پەتھە بىلەن بۇ چۈشۈم كېلىشلەپ كەلگەن بولىدۇ. مەسىلەن، رەئەيتۇ فەتا، رەئەيتۇ فەتا دېسەك، يىگىتنى كۆردۈم دېسەك، رەئەيتۇ مۇستەپا، مۇستەپانى كۆردۈم دېسەك، مۇشۇ يەردە رەئا، مۇستەپا مەپئۇلۇن بىھ، مەنسۇب، ئالامەتۇن نەسبى الفتحة المقدرة على آخره لتعذر نطقها دەيمىز. ئۇنى تەلەپپۇز قىلىش قىيىن بولغانلىقى ئۈچۈن ئاخىرىدا بار دەپ قارالغان پەتھە بىلەن چۈشۈم كېلىشلەپ كەلگەن. رەئەيتۇ مۇستەپا دېسەك، رەئا پېئىل تۇ پائىل، مۇستەپا مەپئۇلۇن بىھ بولدى. ئۇ نەسب مەپئۇلۇن بىھ دېگەن چۈشۈم كېلىشنىڭ ئالامىتى يەردە پەتھە مۇقەددەرە بولىدۇ، ئاشكارا كېلەلمەيدۇ. ثانيا، حالات نصب الاسم. ئىسىمنىڭ چۈشۈم كىرىش ھالەتلىرى، ئىسىمنىڭ چۈشۈم كىرىش ھالەتلىرى. يكون الاسم منصوبا في إحدى عشرة حالة. عشرة حالة. إحدى عشرة حالة. يەنى ئىسىم 11 خىل ھالەتتە چۈشۈم كىرىشلەپ كېلىدۇ. دېمەك، بىر ئىسىم زىبەر، ئىسىم نەچچە ئورۇندا زىبەر ئوقۇلىدىكەن؟ 11 ئورۇندا. ئەمدى ئۇ زىبەر ئوقۇلغان ئىسىم 11نىڭ بىرىگە تەۋە. بىر ئىسىم زىبەر ئوقۇلىدىكەن، يا كانىنىڭ خەبىرى بولۇپ زىبەر ئوقۇلىدۇ، يا ئىننىڭ ئىسمىسى بولغاچقا زىبەر ئوقۇلىدۇ، يا مەپئۇلۇن بىھ بولغاچقا، يا مەپئۇلۇن ئەسلى مەن سىلەرگە تاپشۇرۇق بەرگەن. تاپشۇرۇق بەك ياخشىتتى. تاپشۇرۇق بەرسەم، تاپشۇرۇقنى ئىشلىمەپتىڭلار، ئەمما ئۇ تاپشۇرۇقنى تەييارلاشقا بەك ئۇزۇن ۋاقتىم كەتكەن ئەسلى. تاپشۇرۇقنى تەييارلاپ قىلىشقا جىق كۆپ ۋاقتىم كېتەتتى. بۇ كىتابنىڭ ھېچقانداق تاپشۇرۇقى يوق ئەسلى. ئەمدى مۇ يەردە مەدىنە، سىز دەپسىز. سىز دېگەندەك مۇشۇ سۆزلۈك بىر نەرسىلىرى يوق، لېكىن تېكىستنىڭ مەزمۇنلىرىنى بۇنىڭدىن كېيىن مەن سوئال چىقىرىپ، كۈنلۈك دەرسنىڭ ئالدىدا پالان نەرسە، مەسىلەن، ئەڭ ئاددىي مىسال سۈپىتىدە ئوتتۇرىغا قويسام، ئەڭ ئاددىيسى، ئالدىنقى دەرستىن بىر قۇر سىلەر ماڭا بىر، مەن سىلەردىن سىناق ئالسام، ئۇنىڭغا جاۋاب بەرگەندىن كېيىن دەرسنى باشلىساق، بوپتۇ. ئاينىدا باشلاي دېسەم، دەرسنىڭ دەسلەپتە بىرلا ۋاقىتتا دەرس كىرمەي، بىرەر ئىككىيلەن كىرىپ، ئۈچ-ئۈچەيلەن كىرىپ، ئۇنداق بولغاندىن كېيىن شۇ تازا قىلىپ بولالمىدىم. شۇڭا بۇ تاپشۇرۇق بەرگەندىن كېيىن تاپشۇرۇقنى تەكشۈرۈپ، جىق ۋاقتىم كېتىدىكەن، لېكىن ھەممە ئادەم تولۇق ئىشلىمىگەندىن كېيىن روھىم سوغۇپ قالدى ئۇ تاپشۇرۇقتىن مېنىڭكى. ئەسلى ماۋۇ گرامماتىكا كىتاب بولغاندىكىن تىل كىتابى بۇ ئەمەس. ئانداق بولغاندىكىن بۇ سۆزلۈكمۇ كەلمەيدۇ. مەن لېكىن سىلەردىن ئارتقان ھېساب، مەسىلەن، ئاددىيسى ئىسىمنىڭ چۈشۈم كېلىش ئالامەتلىرى قانچە؟ بىرىنچى سوئال بولسا، ئىككىنچىسى، مەسىلەن، پەتھە قانداق ئىسىملاردا چۈشۈم كېلىش ئالامىتى بولۇپ كېلىدۇ؟ ئېلىپ قانداق ئىسىملاردا چۈشۈم كېلىش ئالامىتى بولۇپ كېلىدۇ؟ يا قانداق ئىسىملاردا چۈشۈم كېلىش ئالامىتى بولىدۇ دېگەنگە ئوخشاش بىر نەچچە سوئالنى سورايمەن. سىلەر بۇنىڭغا سوئاللىرىغا تەييارلىق قىلىپ كەلسەڭلار بولىدۇ. ئەمدى بۇ يەردە دېگەندەك بۇنداق نېمە قىلسام، مۇشۇ سۆزلۈكتىن بۇنداق ئالاھىدە بىر سۆزلۈك چىقمايدۇ بۇنىڭدا. شۇڭا شۇنداق قىلدىم. ئۇنداق بولسا ئىبارىتىنى بىزمۇ ئوقۇمىدىڭلارمۇ بە؟ تامام. ھېلى دەرسنىڭ ئاخىرىدا كېيىنكى سائەتلىك دەرسنى ئوقۇيدىغان ئوقۇغۇچىلار مەن ئوقۇيمەن دېسۇن، ئالدىدىن تەييارلىق قىلىپ كېلىپ ياخشى ئوقۇسا بولىدۇ. بولمىسا بۇنىڭ تاپشۇرۇقى ياخشى. ئەگەر تاپشۇرۇقنى ھەممىمىز ئىشلەيمىز دەپ خالىساڭلار، ئەمدى تاپشۇرۇقنى تەييارلاپ بەرسەم بولىدۇ. تەييارلاپ بولغان تاپشۇرۇقلارمۇ بار. مەسىلەن، نائىب پائىلنىڭ تاپشۇرۇقىنى يوللاپ بەرمىدىمغۇ دەيمەن قاچان. نائىب پائىلنىڭ تاپشۇرۇقلىرى بار. تاپشۇرۇق ئەگەر تېخىمۇ بۇ چاغقىچە يوللاپ بەرگەن تاپشۇرۇقنى مەن ئاددىي قىلىپ يوللاپ بەرگەن ئىدىم. ئەگەر ئۇ تاپشۇرۇقنى ئاددىي كۆرسەڭلار، مەن ئۇنى سەل مۇرەككەپلەشتۈرسەم بولىدۇ. يەنى شۇ مەزمۇننى ئىپادىلەيدىغان سەل قىيىنلاشتۇرۇپ بەرسەممۇ بولىدۇ. ئەڭ ئاددىي شەكلى بىلەن ئەڭ ئاسان قىلىپ يوللىغان، ئەمدى ئۇنى سەل قىيىن كۆرسەڭلار، ئاددىي كۆرسەڭلار قىيىنلاشتۇرساق بولىدۇ، قىيىن كۆرسەڭلار، ياق، مەيلى مۇشۇ دېسەڭلار شۇ بويىچە بولسىمۇ بولىدۇ. تامام. ئۇنداق بولسا دەرسنى ھازىرچە باشلىغاچتۇرۇلى، داۋاملاشتۇرۇلى. مەن شۇ بۈگۈن يوقلىما قىلغان ھالەتتە يېزىۋالدىم. ئىنشائاللا، يەنە مەن مۇشۇ دەرسنى ئۈچ قېتىم مۇشۇ بويىچە داۋاملاشتۇرماقچى. مۇشۇ تىزىملىكتە 3 كۈن، ئۈچ قېتىملىق نېمەمدە، يوقلىمىدا ئىسمى يوق ئوقۇغۇچىلارنى بۇ دەرسنىڭ توپىدىن پۈتۈنلەي دەرسلىكتىن، دەرسلىك توپتىن ۋە شۇنداقلا ھېلىقى مۇنبەردىن ھەممىسىدىن چىقىرىۋەتمەكچى. مەقسەت شۇ، چوقۇم مۇنتىزىم ئوقۇش كېرەك، ئوقۇيدىغانلار. مەيلى، ئەمىسە ھازىر شۇ ئاددىيراق بولسۇن دېسەڭلار، شۇ بويىچە بولسا بولاۋېرىدۇ. ئاددىي ھازىرقى تاپشۇرۇق ئاددىي بولۇۋاتىدۇ. لېكىن سىلىنىڭ كۈچۈڭلار يەتمەيدىغان دەرىجىدە تاپشۇرۇق بەرمىدىم. مەن ناھايىتى كۈچۈڭلار يېتىدىغان ئاددىي تاپشۇرۇقنى بەردىم. ئاز-پاز جەييىدۇن دېسەك، مۇھەممەد، ئۇنىڭ ئەخلاقى جەييىد، ياخشى. مىشەدە ئەخلاقۇھۇ جەمىلۇن دېگەن جۈملە ئىسمىيە، مۇھەممەد دېگەن مۇبتىدانىڭ خەۋىرى بولۇپ كەلدى. كانە دېگەن، كانە مۇھەممەدۇن ئەخلاقۇھۇ جەييىدۇن دېسەك، ئەخلاقۇھۇ جەييىدۇن دېگەن جۈملە ھازىر مۇبتىدانىڭ خەۋىرى ئەمەس، كانىنىڭ خەۋىرى دەپ ھېسابلىنىدۇ. ئەمدى مۇھەممەد يەزھەبۇ، يەزھەبۇ ئىلەسسۇق جۈملە خەۋەر بولدى. كانە، كانە يەزھەبۇ ئىلەسسۇق. مۇھەممەد بازارغا باردى دەيمىز ئادەتتە. ۋاقىتتا ئۇنى جەزم بىلەن كاننىڭ خەبىرى دەپ قارىلىدۇ. شۇنىڭدىن ئىبارەت. خبر كان هو كل مبتدأ، كل خبر لمبتدأ تدخل عليه كان أو إحدى أخواتها. كاننىڭ خەبىرى دېگەن نېمە بولسا، كاننىڭ خەبىرى دېگىنىمىز كان ياكى كان تۈرىدىكىلەرنىڭ بىرى ئېنىڭغا كىرىدىغان ھەر قانداق بىر مۇبتىدانىڭ خەبىرىنى بىز كاننىڭ خەبىرى دەيمىز. نېمە ئىكەن ئۇ؟ كان ئۇنىڭ بېشىغا كىرگەن. كان تۈرىدىكىلەرنىڭ بىرى ئۇنىڭ بېشىغا كىرگەن مۇبتىدانىڭ قازىلار ھەمىشە كۈن بويى ئادىل بولدى دېسەك، مەسىلەن، ئادىلىنە زەللىنىڭكى نېمىسى بولدى؟ خەبىرى بولدى. ئەسلى ئادىلىنە مىشەدە زەللىنىڭ خەبىرى بولۇپ، يا بىلەن چۈشۈم كىرىشەپ كەلدى. چۈنكى جەمئىي مۇزەككەر سالىم. ئەسلى القضاة عادلون ئىدى. يكون خبر كان ظاهرا كما في الأمثلة السابقة. مۇزاپلاردىن تۈزۈلگەن ئەسمانىڭ خەبىرى. أزهى السمك، بېلىق ئاشۇ ۋاقتىدا تورغا چۈشتى دېسەك، مىشەدە ئەزھا ئەپئال الشتاء ئىسمىسى بەردۇغا قارىتىلگەن جۈملە بولۇپ، مەھەللەن مەنسۇب. چۈنكى جۈملىگە انفك فعل ماضى الهزيمة جملة خبر. ستأتي دراسة فقرة ج عند شرح مۇشۇ تۆتىنچى بابتا ئېئرابتىن بولغان ئورنىنى شەرھلىگەندە، جىم كاننىڭ خەبىرىنى كاننىڭ ئىسمىنىڭ كاننىڭ خەبىرى سەھەردە ھۇرۇن ۋە پەرۋاسىز ئادەم، ھىراتىن، ھۇرۇن، كەستان ھۇرۇن ۋە پەرۋاسىز، بىپەرۋا كىشىلەر تاڭ سەھەردە گاڭگىراش ئىچىدە تاڭ ئاتقۇزدى. تاڭ سەھەردە گاڭگىراپ قالدى دېسەك، في حيرة جار مەجرۇر كاننىڭ ئىلگىرى كەلگەن خەبىرى بولدى. كەسلان، ئەسلى، مۇشەدە في حيرة جار مەجرۇر خەبەرۇ ئەسبەھە مۇقەددەم، كاننىڭكى ئىلگىرى كەلگەن دەپتۇ، بۇ كان ئەمەس، مۇشۇ ئەسبەھەنىڭ ئىلگىرى كەلگەن نېمىسى بار، خەبىرى. كاننىڭ خەبىرىنى ئىلگىرى كەلتۈرۈش ۋاجىپ، ئەگەر ئۇ كاننىڭ خەبىرى شىبھىل جۈملە بولۇپ، ئىسمى نەكىرە بولسا. مەسىلەن، كان في الكوب ماء. ئىمتىھانغا مۇشۇنداق بىر سوئال چىققان، ھە؟ مۇشۇ توغرىسىدىن بىر سوئال چىققان. قانداق چاغدا ئىلگىرى كەلتۈرۈش ۋاجىپ، قانداق چاغدا دۇرۇس دېگەن يەر بار. ئىستىكاندا سۇ بار ئىدى دېسەك، مۇشەدە في الكوب دېگەن جار مەجرۇر كاننىڭ ئىلگىرى كەلگەن خەبىرى، ماءۇن كېيىن كەلگەن ئىسمىسى. بۇنداق چاغدا ۋاجىپ بولىدۇ. بەشىنچى. كثيرا ما تحذف كان ومع اسمها ويبقى خبرها. بولدى. مەيلى ئۇ راست بولسۇن، ئۇ دېيىلگەن گەپ راست بولسۇن، مەيلى ئۇ دېيىلگەن گەپ يالغان بولسۇن، قىلغۇلۇق قىلىنىپ بولدى، يېگۈلۈك إن صدقا وإن كذبا، إن كان المقول صدقا وإن كان المقول كذبا. دېگۈلۈك دېيىلىپ بولدى، مەيلى ئۇ دېيىلگەن گەپ بولسۇن. ولو كلمة، بىر ئېغىز بولسىمۇ بىر گەپ بۇ بىر ئېغىز گەپ بولسۇنكى، من المبتدأ والخبر فإنها تعمل عمل ليس. مۇنداق دەيدۇ. إن ھەر كىرسە، فإنها تعمل عمل ليس. ليسنىڭ ئەمىلى. ليسنىڭ ئەمىلىنى ئەمەل قىلىدۇ. يەنى كانە تۈرلۈكلەردىن بولغان ليسنىڭ ئەمىلى. ليسنىڭ ئەمىلى نېمە ئىدى؟ ترفع المبتدأ وتنصب الخبر. مۇبتەدانى باش كېلىشكە كەلتۈرۈش، پەش ئوقۇتۇش، خەبەرنى چۈشۈم كېلىشكە كەلتۈرۈش. ذلك بالشرط. لېكىن ئۇ ئاشۇ مۇبتەدا ليسنىڭ ئەمىلىنى ئەمەل قىلىش ئۈچۈن ليسغا ئوخشاش نەپى مەنىنى بىلدۈرۈپ، ئىسمىنى پەش، خەبىرىنى زەبەر ئوقۇتۇش ئۈچۈن تۆۋەندىكى شەرتلەر بىلەن بولىدۇ. ذلك بالشرط. تۆۋەندىكى شەرتلەر بىلەن بولىدۇ. بىرىنچىسى، أن يكون اسمها مقدم على خبرها. شۇ كانەنىڭ ئىسمى خەبىرى كېيىن كېلىشى كېرەك. ئەمدى مەنئىيەت. سېپىل پەقەت چەكلىگۈچى. بۇ چاغدا سېپىل پەقەتلا چەكلىگۈچى دەپ جۈملىدىكى نەپىيلىك يوقىلىپ، يەنى مۇسبەتكە ئايلىنىپ كەتكەن بولىدۇ. بۇنى دېمەكچى. ما ھەرپى نەپى، ليسنىڭ ئەمىلىنى ئەمەل قىلغان بولسۇن، مانىڭ زەممە بىلەن باش كېلىشلەپ كەلگەن ئىسمىسى، مەنئە، شۇ پەتھە بىلەن چۈشۈم كېلىشلەپ كەلگەن، مانىڭ پەتھە بىلەن چۈشۈم كېلىشلەپ كەلگەن خەبىرى بولدى. بۇ بىر شەرت. ئىككىنچى. ويشترط في عمل لا. لامۇ ليسغا ئوخشاش ئەمەل قىلىشتا ئۇ چوقۇم بالإضافة إلى ما تقدم، يۇقىرىقى شەرتلەردىن باشقا ئىسمى ۋە خەبىرى نەكىرە بولۇشى كېرەك. يۇقىرىدا بىر شەرت بارتىغۇ، شۇ شەرتتىن باشقا دەيدۇ. يۇقىرىدا ئىسمىسى بۇرۇن، خەبىرى كېيىن كەلگەن بولۇشى كېرەك، جۈملىدە ئۇنىڭ نەپىيلىكى ئىللا بىلەن بۇزۇلۇپ كەتمەسلىكى كېرەك دېگەن شەرت بىلەن بىللە دەيدۇ. بالإضافة إلى ما تقدم دېگەن شۇنداق گەپ. ۋە لانىڭ ئەمەل قىلىشىدا بالإضافة إلى ما تقدم، يۇقىرىقى شەرتلەردىن بۆلەك ياكى يۇقىرىقى شەرتلەرگە قوشۇلۇپ، بۇ لانىڭ ئىسمى ۋە خەبىرى نەكىرە بولغان بولۇشى كېرەك. مەسىلەن، لا شارع مزدحما، لا شارع مزدحما. كوچا قىستاڭ ئەمەس. مۇشۇ يەردە ھازىر ئىسمى ئاۋۋال ئىلگىرى كەلدى، ئۇندىن كېيىن خەبەر كەلدى. بۇ بىر. ئىككىنچىسى ئۇ ئىللا بىلەن بۇزۇلمىدى. مانا ئىككىلىسى نەكىرە بولدى. شۇ يەردە ئەمەل قىلىپ، لا، ليسغا ئوخشىغۇچى مەۋا، لا شارع ئىسمىسى، مزدحما خەبىرى دەيمىز. ئۈچىنچى. لاتە. يا. لاتە ئۇ ئەسلى لا ناپىيە بولۇپ، زيدت هي تاء التأنيث مفتوحة. لاتىنىڭ ئەسلى، لاتىنىڭ ئەسلى لا ناپىيە، شۇ لا، لا ناپىيە بولۇپ، زيدت عليها تاء التأنيث. ئۇنىڭغا ئاياللارنىڭ پەتھەلىك تەسى قوشۇلغان. زيدت قوشۇلغان، ئۇنىڭغا تاء التأنيث قوشۇلغان، پەتھە ئوقۇلۇپ، مەپتۇھە. ئوچۇق، مەپتۇھە دېگەن ئەمدى ئوچۇق تە دېمەكچى. مۇندا يېپىق تە ئەمەس، يەنى ئاخىرىدا يۇمىلاق تە بولسا، ئۇ يېپىق تە، تائۇل مەربۇتە بولۇپتۇ. شۇڭا ئاياللىقنىڭ ئوچۇق تەسى ئۇنىڭغا قوشۇلغان. كۆپى، مەسىلەن، والكثير في لسان العرب، ئەرەب تىلىدا ئۇنىڭ ئىسمىنىڭ، بۇ لاتەنىڭ ئىسمىنىڭ تاشلىنىشى، قەبرىنىڭ قېلىپ قېلىشى بەك كۆپ. ئەرەب تىلىدا لاتىنىڭ ئىسمى تاشلىنىپ قېلىپ، قەبرە قىلغان ئەھۋال بار. مەسىلەن، لاتە سائەتى نەدەمىن. بۇ سائەت پۇشايمان قىلىش سائىتى ئەمەس. بۇ ۋاقىت پۇشايمان قىلىش ۋاقتى ئەمەس. لاتە سائەتى نەدەمىن دەيمىز، لاتە سائەتۇ سائەتى نەدەمىن. بۇ سائەت پۇشايمان قىلىش سائىتى ئەمەس. لاتەل يەۋم يەۋمەن نەدەم. بۈگۈن پۇشايمان قىلىش كۈنى ئەمەس. لاتەل يەۋم، نېمە؟ لاتە ۋاقتۇل ئىجتىھاد دەيمىز. لاتە ۋاقتۇل ئىجتىھاد. بۇ تىرىشىش ۋاقتى ئەمەس. يەنە ئىمتىھان ۋاقتى دېگەن تىرىشىش ۋاقتى ئەمەس يەنە. شۇنىڭغا ئوخشاش، مانا بۇ، شۇ ئىسمىنى زەبەر، پەش خەبىرىنى زەبەر لەيسىگە ئوخشاش ئەمەل قىلغان ھەرپلەردىن ئىن، ما، لا، لاتىدىن ئىبارەت، بۇنى كۆرۈپ ئۆتتۇق. شۇنىڭ بىلەن كېيىنكى دەرسىمىز ئىسمى ئىننە. بۈگۈن خەبەر كانى تۈگىدى. كېيىنكى دەرسىمىزدە ئىسمى ئىننە ئۆگىنىمىز، ئىنشائاللا. ئەگەر باشقا سوئالىڭلار بولسا سورىساڭلار، باشقا سوئالىڭلار بولمىسا، خالىساڭلار مەن ئالدىنقى دەرستىكى ئىمتىھاننى سىلەرگە بىر قېتىم كۆرسىتىپ ئۆتەي. قايسى سوئاللارنىڭ توغرا ئىشلىگەنلىكىڭلار، قايسى سوئالنىڭ خاتا ئىشلىگەنلىكىڭلارنى، مەن، يەنى ئىمتىھاندا نۇرغۇن ئىلىملەر بار. ئىمتىھاننىڭ سوئالىنى بىر قېتىم تەتقىق قىلىپ چىقساق، بۇنىڭدىن نۇرغۇن نەتىجىلەر چىقىدۇ. ئەسلى بۈگۈن دەرسىمىزنى باشلىماي شۇنى قىلغان بولساق بولاتتى، لېكىن دەرس ئوقۇغۇسى قېلىپ قالمىسۇن دەپ، شۇ ئاۋۋال دەرسنى باشلىغان. ئەگەر ئالدىرىساڭلار، بۈگۈنكى دەرسىمىز شۇ يەردە توختىساق بولىدۇ. ياق، ئەگەر ۋاقتىڭلار بىر قۇز بولسا، ھازىر دەرس مۇشۇ يەردە توختاپ، ئىمتىھاننىڭ سوئالىغا مۇراجىئەت قىلىپ باقساق بولىدۇ. قالغىنىغا ھەممىڭلار بۇنىڭغا قارىتا ئىنكاسىڭلار.